السلام عليكم الاخوان، بونجور توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كيما صرات العاده باش تشوفوا كينتي جديد ديال فوندرودي لو 19/11 2021. غيكون في رينيون ان كورس 3 بالليل مع 8 2100 مترو اوتوستار فانسن. دونك قبل ما نشوفوا هاد الكينتي ديالنا ندويو على ديال البارح. داروا معنا المزيان، حيدو الويت نو بارطون. دونك هنا عطيتكم ويت 1 2 في لاباس، هذا كان نو بارطون. بقات لكم 1 2 تعلقوا في السبوره بجوج بيهم. الكات كان ساهل بالنسبه للعبه اللي بانت ليا مخيره، هادي قيتها البارح بس عرفت الويت نو بارطون. 4 2 1 اكس اكس فيها جوج ديزوردرات. دونك هنايا بقى عندكم الكينتي بين فافوري اوتسايدر توكار. قلت لكم هاد اتونسيون راه ما عجبنيش بالنسبه اللي سمع الفيديو كله. وهنا الكنز دونك اللي تبع العودان الكحلين راه حتى هي مزيانه، يزيد معاهم الكات اكس، يدخل هاد ديس، يدخل هذا، يدخل هذا. كان ديزوردر ساهل باش تقدروا تسدوه. اولا بقاو لكم 7 نويمرات هنايا، يعني تلعبهم كينتي كوارتي اي تيرسي الى بغيتي كاع. دونك كما درتي لهم عندك الخلاص في هذا الفيديو ديال البارح. بالنسبه للعب تاع اونلي كينتي فيب، هنا اللعبه المخيره اللي طاح فيها هي هادي 4 15 جوج 1 اكس مع 13 10 3 5 9 اي 6 هنايا. دونك نفس لا باز 4 1 2 1 2 عطيتها لكم لويت نو بارطون، يعني تفهم من راسك وتاخد هاد لوت سايدر من لهنا وديرو بلاص الويت. دونك طاح لينا عاوتاني ديزوردر هنا، دوماج بونيسات مشاو. دونك هنا 4 2 1 15 3 5. دونك 3 ما جاش، هذا 5 هنا تا هو ديزوردر. مي الخلاص ما كانش شي خلاص مزيان. كنظن بان صحاب اليوتيوب تبرعوا وهما اللي طيحوا لينا الرابور. دونك هذه ورقه ديال كاش بليس. بنادم اللي راجل راه راجل، كتعطيه اللعب واخا يكون قليل ولا كتير بلا ما تدوي معاه كيدوز الويستريني. دونك on commence notre quintet de demain avec le numéro 1, c'est Femme Pearl of Love. L'entraîneur Varane, le jockey c'est Eric Raffin, déféré des 4, femelle de 6 ans, distancé 4e, 3e, 0-0, 4e et 2e et premier. Pour moi الان كيبقى خاسر مع السات وغالب 3 وجاي نمرة 1. غنلعبو هنا كا اوتسايدر. واللي بغيت نقول لكم كما شرحت لكم في الفيديو ديال البارح، يعني قناتي الا كانت كتعطيك ها كينتي في السيمانه راه مزيانه، ولا جوج كينتيات على الاقل. هادي نسيت كاع ما كملتها في الهضره ديالي. و اي محلل راه ضروري كيخسر ويتقولب، ما يمكنش تشد جميع الكينتيات. يعني الا كنتي كتلعب طويل على الاقل خصك تشد كينتي وتخسر كاع في كينتي، راه مزيانه. واخا باغفو حنا راه كنشدو 6 7 الكينتيات متابعين، ما كنخسروا في حتى شي واحد، يعني داكشي على حساب اللعب. والنهار اللي كتكون لا كورس صعيبه بحال ديال البارح راه كنعلم الدراري ديالي وما كنغرقوش فيها. لعبوا فيها 7 طوال، اللي كيلعب 9 طوال كيولي لاعب 7، واللي كيلعب 8 كيولي لاعبها 6، واللي كيلعب 6 راه كيولي لاعبها 24 درهم. يعني هكا كنحاول نحافظ على الجروب ديالي، وتا الا كانت الخساره ما تكونش كثيره وبزاف. دونك نكملوا هاد الكينتي ديالنا avec le numéro 2, c'est Forbin. L'entraîneur c'est net, le même entraîneur, le même driver, déféré des 4, 4e 0 0, 2e 7e et premier. Donc 2 كيبقى غالب 7 جوج خطرات. بور موا غادي ناخدو كطوكار. غدا لا كورس صعيبه شويه ما تحقروهاش. Et on continue avec le numéro 3, c'est Fedor Cheval. L'entraîneur Varane, le jockey Bon, David Bon, 3e, 4e, 2e, 6e et 2e. Le même entraîneur ديال 1 possible يجيو بجوج. دونك الان كيبقى ديجا غالب 3 غالب الكات و 12.
بور موا هاد 3 غنحطو حتى هو كاوتسايدر. Et on continue avec le numéro 4, c'est Falcano de Howell, l'entraîneur Franck Leblanc, le jockey K Leblanc, premier, deuxième, quatrième, troisième et deuxième, troisième. Donc pour moi le 4 كيبقى خاسر مع 3 ولهذا غنهبطو لتحت كطوكار. Et on continue avec le numéro 5, c'est Fantasia de Lini, l'entraîneur Henry, le jockey Mathieu Abrevard, déféré de 4, 0, 4e, 1er, 8e, 9e, 1er. Donc pour moi 5 كيبقى خاسر مع 6 وغالب ال1 ولهذا غادي ناخد لو نيميرو 5 كاوتسايدر. دابا حاليا هاد لاباز اللعب اللي كنحط ديال هذا خاسر مع هذا، وباش غنتمكن منها ونحكمها يعني النومرات اللي يدخلوا في اتونسيون راه كلهم مزيانين. مازال القرايه والدراسه ديال الليل هي اللي كتفصل بين هاد فافوري اوتسايدر طوكاري اتونسيون، مي ضروري تكون هنا وهنا يعني النوامر توجور كتلقاوهم عندنا في جميع البلايص. انا هنا كنحاول نحط لك احسن لي فافوري، احسن لي طوكار، احسن لي اوتسايدر بالنسبه ليا. انا راكم شو بالنسبه للكينتي ديال والبارح اللي جا في هذاك اكيو مشى ب40 وحطيتو لكم كفافوري. دونك ملي كنحط لك عاود انا فافوري يعني راه يدخل، فهمتي؟ مخير سيرتو الا كان طوكار وحطيتو فافوري كيبقى ديال la base. Et on continue avec le numéro 6, c'est Fino de Lout, l'entraîneur Terry, le jockey Christian Terry, 0 distance premier et deuxième. Donc pour moi 6 qui prend غالب 5 راه غالب 1 automatiquement هاد 6 غادي نلعبو كفافوري. Et on continue avec le numéro 7, c'est Fiston Dawan, l'entraîneur d'Express, le jockey Franck Auvry, 6e, 3e, 0, 5e et distancé. Donc 7 كيبقى خاسر مع جوج خطرات مالغري غلب الان في واحد لا كورس. بور موا غادي ناخدو كطوكار. Et on continue avec le numéro 8, c'est Flash Gordon, l'entraîneur Bézière, le même entraîneur, le même driver, déféré de 4, 6e, 9e, distancé, 8e, distancé. Donc pour moi c'est mort. هادو اللي قتلتهم غدا الا بانت ليا شي حاجه كنت غادي نلعبها راه نزيدها لكم في كومونتير، هادشي اللي كاين الاخوان. Et on continue avec le numéro 9, c'est Foggy de Dollar, l'entraîneur Roger, le jockey c'est David Thoman, 2e, 1er, distancé, 9e, distancé, 3e. Donc 9 كيبقى خاسر مع 12 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 10, c'est Fakir de Gisvray, l'entraîneur Dromingui, le même entraîneur, le même driver, 3e, 9e, 1er arrêté, 6e et 7e premier. On garde 6 ans, عنده النمرة 10 في l'Autostar خاسر مع 13-14 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 11, c'est Zephyr Gual, l'entraîneur Soleil, le jockey Lagadoc, 0, 6e, distancé, 8e, 3e, 9e et 2e. Pour moi كيبقى براني اللي بغا يزيدو في 12 درهم راه يزيدو. هاد البرانيين انا ديما كنزيدهم، مي حاليا غادي نقتلو بالنسبه للناس تاع طويل. Et on continue avec le numéro 12, c'est Zanti. يلا شفنا داك زانتي مشات بوحدها. زانتي بريد، l'entraîneur كيوتولا، لو جوكي مينوبول، 6e، 0، 2e، 5e، 6e et 1er et 2e في لا ميزيك نتاعو. دونك كيبقى خاسر مع 3 1 وغالب 9 13. Pour moi هاد 12 c'est mort. Et on continue avec le numéro 13, c'est Zos Steka, l'entraîneur Soleil, le jockey Philippe Monclin, déféré de 4, distancé 7e, 9e, 5e, distancé 6e et 9e. Donc pour moi 13 كيبقى خسر مع 12 وغالب 10 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 14, c'est Ebra Boko, l'entraîneur Jean-Michel Bazer, le même entraîneur, le même driver. كتبقى عنده déféré intérieur
كتبقى عنده 5ème ديسلونسي 4ème دوزيام ديسلونسي 0 دونك بور موا 14 جاي غالب 10 اوتوماتيكمون يتلعب. وغادي نلعب لكم هاد 14 بازير كا اتونسيون ما عنديش غدا كفافوري. كما قلت لكم غدا عاد نقدر نفصل بيناتهم. Et on continue avec le numéro 15, Safero Jet, la famille Jet, l'entraîneur Soleil, le jockey Franck Nival, premier, 6ème, 4ème, 7ème, 0 et 2ème. Donc pour moi le 15 تيبقى براني على الكاتيجوري الكينتي، وهذا العود الوحيد اللي عجبني كبراني وغادي نلعبو هنا كفافوري. Et on continue avec le numéro 16 et terminé هاد الكينتي نتاعنا سي اوناس نوغات déféré des 4, l'entraîneur Gop, le même entraîneur, le même driver, 5ème, premier, 3ème, 5ème, 0 et 5ème, 6ème. Pour moi 16 غالب 13 مي هذا ديستانسا معاه، مي هذا مشى فافوري على هذا، دونك هذا بقى احسن من هذا، ولهذا غناخدو هاد 16 ك اتونسيون. دونك 16 كيبقى في اتونسيون. هكا الاخوان كما صارت العاده كنقصوا لكم 6 نومرات وكنخليو لكم 10 ديال مزيانين المليح، نتوما كيبقى لكم الاختيار وحنا كيبقى لينا الصهير والاختيار نتاعنا اللي كنلعبوا به الجروب اونلي كينتي فيب. دونك ما بقى ليا نقول لكم كان معكم جروب اونلي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شانس ا توسي ا توت اي ميرسي. اللي باقي ما كليك على لا توش ابوني كليك عليها وفعل الجرس باش يبقى يتوصل بالفيديو ديالنا كيطلع لي داك الساعه اوتوماتيكمون مع كنحطوه. والله يعاونكم الاخوان.